ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ياخشىمۇسىلەر؟ ياخشىمۇسىلەر؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ كۈندىلىك خەۋەرلەر پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. مەن رىياسەتچى زۇمرەتئاي ئەركىن. بۈگۈن دۈشەنبە. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، تۆۋەندە دىققىتىڭلار كۈندىلىك خەۋەرلەر پروگراممىمىزنىڭ تەپسىلاتىدا بولسۇن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 8-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىرىنى سايلاش خىزمىتى 28-ئىيۇل يەكشەنبە كۈنى ئۇتۇقلۇق ئاخىرلاشتى. ئىلگىرى خەۋەر قىلغىنىمىزدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 8-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىغا قاتنىشىدىغان ۋەكىللەر 27 دۆلەتكە تەقسىم قىلىنغان ئىدى. ئۆزىنى ۋەكىللىككە كۆرسىتىش خىزمىتى 30-ئىيۇن ئاخىرلىشىپ، 7-ئاينىڭ تۇنجى ھەپتىسىدىن باشلاپ ۋەكىللەر سايلىمىغا تەييارلىق قىلىش خىزمەتلىرى باشلانغان ھەمدە ئىيۇل ئېيىنىڭ ئاخىرىدا ۋەكىللەرنى دېموكراتىك سايلام ئارقىلىق مۇقىملاشتۇرۇش پىلان قىلىنغان ئىدى. مۇشۇ پىلان بويىچە ئۆتكەنكى ئىككى كۈندە، يەنى 7-ئاينىڭ 27- ۋە 28-كۈنلىرى، شەنبە ۋە يەكشەنبە، دۇنيانىڭ تۆت قىتئەسىگە جايلاشقان 10دىن ئارتۇق دۆلەتتە، شۇ جۈملىدىن گېرمانىيە، شىۋېتسىيە، نورۋېگىيە، گوللاندىيە، بېلگىيە، تۈركىيە، ياپونىيە، ئاۋسترالىيە، شىۋېتسارىيە، ئامېرىكا، كانادا، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان قاتارلىق دۆلەتلەردە شۇ دۆلەتتىكى يەرلىك ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە ۋەكىل سايلىمىغا يېتەكچىلىك قىلىش ھەيئەتلىرىنىڭ نازارەتچىلىكىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 8-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىرىنى سايلاش پائالىيىتى ئېلىپ بېرىلدى. ۋەكىللەر سايلىمىنى ئۆتكۈزۈش ئىمكانىيىتى بولمىغان دۆلەتلەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 8-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىغا تەييارلىق قىلىش كومىسسىيونى خادىملىرى بىلەن مەزكۇر دۆلەتلەردە تۇرۇشلۇق ئۇيغۇر جامائىتى ۋە پائالىيەتچىلەرنىڭ ھەمكارلىقى ئاستىدا ۋەكىللەرنىڭ سالاھىيىتى ئۇيغۇن شەكىلدە تەكشۈرۈلۈپ تەستىقلاندى. ئىگىلىشىمىزچە، بۇ قېتىمقى ۋەكىللەر سايلىمى ئېلىپ بېرىلغان كۆپىنچە دۆلەتلەردە سايلام ھەقىقىي دېموكراتىك ئۇسۇلدا قىزغىن كەيپىياتتا ئېلىپ بېرىلغان. ئۇيغۇر جامائەتچىلىكىنىڭ سايلامغا قاتنىشىش قىزغىنلىقى يۇقىرى بولغان. مەسىلەن، مۇھاجىرەتتىكى ئۇيغۇر جامائەتچىلىكى ئەڭ كۆپ جايلاشقان جايلاردىن بىرى بولغان تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدە سايلام جەمئىي ئۈچ ئورۇندا ئېلىپ بېرىلغان بولۇپ، سايلام پائالىيىتىگە كېلىپ ئاۋاز بېرىشكە قاتناشقان كىشىلەرنىڭ سانى 900دىن ئېشىپ كەتكەن. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار! جۈملىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 8-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىغا كاندىدات بولغان ۋە 7-ئاينىڭ 27، 28-كۈنلىرى دۇنيانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدە دېموكراتىك بىر شەكىلدە ئېلىپ بېرىلغان سايلام نەتىجىسىدە 8-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىمىزغا ۋەكىل بولۇپ سايلانغان قۇرۇلتاي ۋەكىللىرى، سىلەرگە سالاملار بولسۇن ۋە شۇنىڭ بىلەن بىرگە 7-نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋەكىل بولۇپ 3 يىلدىن بۇيان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سىياسىي، ئىقتىسادىي، تەشكىلىي تەرەققىياتلىرى ئۈچۈن، مىللىي داۋايىمىز ئۈچۈن ھەسسە قوشقان، كۈچ سەرپ قىلغان پۈتۈن قۇرۇلتاي ۋەكىللىرىگە سالاملار بولسۇن. ئۆتكەن 3 يىلدىن بۇيان، 2021-يىلى پراگدا ئۆتكۈزۈلگەن 7-نۆۋەتلىك دۇنيا قۇرۇلتىيىغا ۋەكىل بولۇپ قاتناشقان 200دىن ئارتۇق ۋەكىلىمىز خەلقئارادا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تەمسىل قىلىش، ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەردە ھۆكۈمەتلەرگە، تەشكىلاتلارغا، ئاممىغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى توغرا چۈشەندۈرۈش، پائالىيەتلىرىنى تەشۋىق قىلىش، جۈملىدىن خەلقئارادىكى مىللىي داۋايىمىزنىڭ تەرەققىياتى ئۈچۈن كېچە-كۈندۈز خىزمەت قىلىپ، ئالەمشۇمۇل نەتىجىلەرنىڭ چىقىشىغا تۆھپە قوشتۇڭلار. بۇ مۇناسىۋەت بىلەن مەن 7-نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىرىگە بولغان چوڭقۇر ھۆرمىتىمنى، رەھمىتىمنى ۋە شۈكرانىلىرىمنى بىلدۈرىمەن. سىلەرنىڭ جاپالىق ئەمگىكىڭلار بولمىغان بولسا، سىلەر دۇنيانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى خەلقىمىزگە، باشقا ئۇيغۇر دوستلىرىغا، ھۆكۈمەتلەرگە، خەلقئارا تەشكىلاتلارغا توغرا چۈشەندۈرمىگەن بولساڭلار، سىلەرنىڭ ئەجرىڭلار، مېھنىتىڭلار، ھەر تۈرلۈك ماددىي ۋە مەنىۋى ياردىمىڭلار، كېچە-كۈندۈز جاپالىق ئىشلىگەن خىزمىتىڭلار بولمىغان بولسا، دۇنيا قۇرۇلتىيى بۈگۈن خەلقئارادا بۇ نەتىجىلەرگە ئىگە بولالمىغان، خەلقىمىزنىڭ ھۆرمىتىگە ئىگە بولالمىغان بولاتتى. بۇ مۇناسىۋەت بىلەن سىلەرگە يەنە تەكرار رەھمەت ئېيتىمەن. پۈتۈن دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرى نامىدىن، ئەزىز مىللىتىمىز نامىدىن ئۆتكەن 3 يىلدا ئېلىپ بارغان خىزمەتلىرىڭلار ئۈچۈن ئالاھىدە ھۆرمەت ۋە شۈكرانىلىرىمىزنى بىلدۈرىمىز. ئەمدى 7-ئاينىڭ 27، 28-كۈنلىرى 8-نۆۋەتلىك قۇرۇلتىيىمىزنىڭ يېڭى ۋەكىللىرى سايلاپ چىقىلدى. 24 دۆلەتتىن 300دىن ئارتۇق ۋەكىل كاندىداتلىقىنى بىزگە يازما شەكىلدە قۇرۇلتاي تەييارلىق كومىتېتىغا، ۋەكىللىك كومىتېتىغا يوللاندى. 20 كۈندىن ئارتۇق، 3 ھەپتىگە يېقىن بۇ ۋەكىللىك ئىلتىماسى يولغا قويۇلغاندىن كېيىن، نۇرغۇنلىغان يېڭى ۋەكىللىرىمىزنىڭ ئىلتىماسىنى قوبۇل قىلدۇق. بۇ ئىلتىماسلار شۇ يەردىكى يەرلىك تەشكىلاتلار، شۇ دۆلەتلەردىكى ۋەكىللىك كومىسسىيونلىرى تەرىپىدىن قاراپ چىقىلدى. دۇنيا قۇرۇلتىيى تەپتىش ھەيئىتى تەرىپىدىن قاراپ چىقىلدى ۋە ۋەكىللىك نامزاتلىقى ئۈچۈن ئوتتۇرىغا قويغان شەرتلەرنى تولۇقلىغان ۋەكىللىرىمىز سايلامغا قاتنىشىپ، 160تىن ئارتۇق ۋەكىلىمىز 24 دۆلەتتە دېموكراتىك بىر شەكىلدە ئۆزىنىڭ قۇرۇلتاي، سەككىزىنچى نۆۋەتلىك قۇرۇلتايغا ۋەكىللىكىگە سايلانغان بولدى. ئون نەچچە دۆلەتتە ساندۇق قويۇلۇپ، دېموكراتىك بىر شەكىلدە ۋەكىللەر سايلاندى. بىر قىسىم دۆلەتلەردە خەلق بىلەن ئۇچرىشىش ئارقىلىق ۋەكىللەر تەقدىم قىلىندى. بۇ مۇناسىۋەت بىلەن مەن سەككىزىنچى نۆۋەتلىك قۇرۇلتايغا ئۆزىنى ۋەكىل كاندىداتلىق كۆرسەتكەن، شۇ جاسارەتنى كۆرسەتكەن، گەرچە سايلىنالمىسىمۇ، ئەمما شۇ جاسارەتنى كۆرسىتىپ، دۇنيا قۇرۇلتىيىغا بولغان باغلىقلىقىنى، سۆيگۈسىنى، مۇھەببىتىنى ۋە قۇرۇلتايغا ۋەكىل بولۇش ئارزۇ ئىستەكلىرىنى ئىپادىلىگەن پۈتۈن نامزاتلارغا چوڭقۇر رەھمەت ۋە ھۆرمەتلىرىمنى بىلدۈرىمەن ۋە بۇ كاندىداتلىققا ئۆزىنى قويۇپ، سايلانغان 160تىن ئارتۇق 24 دۆلەتتىكى پۈتۈن قۇرۇلتاي ۋەكىللىرىگە مۇبارەك بولسۇن دەيمەن. ئەمدى ئالدىمىزدىكى كۈنلەردە مۇشۇ سايلانغان 160 ۋەكىل دۇنيا قۇرۇلتىيىنىڭ 15 كومىتېتلارغا بۆلۈنۈپ خىزمەتلىرىنى باشلايدۇ. 10-ئاينىڭ ئاخىرىدا دۇنيا قۇرۇلتىيىنىڭ سەككىز نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىغا كېلىپ ئاۋازنى بېرىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېڭى رەھبەرلىك ھەيئىتىنى سايلاپ چىقىدۇ. ئالدىمىزدىكى ھەپتىلەردە دۇنيا قۇرۇلتىيى تەييارلىق كومىتېتىنىڭ قۇرۇلتاي رەھبەرلىكىگە كاندىدات كۆرسىتىش ھەرىكىتى باشلىنىدۇ. مۇشۇ 160تىن ئارتۇق قۇرۇلتاي ۋەكىللىك سالاھىيىتىنى قازانغان ھەر قانداق بىر ۋەكىل دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىدىن مۇئاۋىن رەئىسلىرىگىچە، ئىجرائىي كومىتېتنىڭ ئەزالىرىغىچە ۋە ھەر قايسى كومىتېتنىڭ مۇدىرلىرىغىچە ئۆزىنى ئۆزى نامزات كۆرسىتىش سالاھىيىتىگە ئىگە. دېمەك، بۇ جەريان ئالدىمىزدىكى بىر قانچە كۈن ئىچىدە باشلىنىدۇ. بۇنىڭغا مەسئۇل بىزنىڭ تەييارلىق كومىتېتىمىزنىڭ سەمەت ئابلا باشلىق قۇرۇلتاي رەھبەرلىكى نامزات قىلىش كومىتېتى ئۆزىنىڭ خىزمىتىنى باشلايدۇ. ۋە ئالدىمىزدىكى كۈنلەردە پۈتۈن ۋەكىللىرىمىز بىلەن تور يىغىنى ئېچىش ئارقىلىق قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭ سالاھىيىتى، ھوقۇقى ۋە مەسئۇلىيەتلىرى ھەققىدە ۋە ئالدىمىزدىكى قۇرۇلتاينىڭ تەييارلىق خىزمەتلىرىنى ۋە پىلان پروگراممىلىرى ھەققىدە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلىدۇ. بۇنى پۈتۈن يۇرتداشلىرىمىز بىلەن ئورتاقلىشىشنى ئۇيغۇن كۆردۇق. ئەڭ ئاخىرىدا يەنە بىر قېتىم بۇ سەككىزىنچى نۆۋەتلىك دۇنيا قۇرۇلتىيى خەلقىمىزگە، مىللىتىمىزگە، داۋايىمىزغا خەيرلىك بولسۇن. يېڭى سايلانغان قۇرۇلتاي ۋەكىللىرىمىزنى يەنە بىر قېتىم ھۆرمەتلىرىم بىلەن، مۇھەببەتلىرىم بىلەن سالاملايمەن. مۇبارەك بولسۇن. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا 28-ئىيۇل يەكەن ئېلىشقا قىرغىنچىلىقىنىڭ 10 يىللىقى خاتىرىلەندى. بۇ يىل 28-ئىيۇل 2014-يىلى يۈز بەرگەن يەكەن ئېلىشقا قىرغىنچىلىقىغا 10 يىل تولغان كۈن. بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيانىڭ بىر قىسىم جايلىرىدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە جامائەتلەر ھەر خىل شەكىلدە بۇ قانلىق پاجىئەنى خاتىرىلىدى ھەمدە شۇ قېتىم خىتاينىڭ زوراۋان ھەربىي ژاندارما قىسىملىرى تەرىپىدىن قەتل قىلىنغان شېھىتلىرىمىزنىڭ روھىغا ئاتاپ دۇئا تىلاۋەت قىلدى. شۇ جۈملىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 28-ئىيۇل مەخسۇس بايانات ئېلان قىلىپ، ۋەقەنىڭ ئەسلى سەۋەبى ۋە جەريان ھەققىدە ئېنىقلىما بەردى. شۇنىڭدەك، خىتاي زوراۋان ھاكىمىيىتىنىڭ ۋەقە داۋامىدا بىگۇناھ خەلقىمىزنى قانلىق قىرغىن قىلغان ۋەھشىيانە قىلمىشىنى قاتتىق ئەيىبلىدى. شۇ كۈنى يەنە گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرى ۋە شۇ ئەتراپتا ياشاۋاتقان ئۇيغۇر جامائىتى ميۇنخېن شەھىرىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پائالىيەت زالىغا جەم بولۇپ، 28-ئىيۇل يەكەن ئېلىشقا قىرغىنچىلىقىنى خاتىرىلىدى ۋە شېھىتلەرنىڭ روھىغا ئاتاپ دۇئا قىلدى. بۇ پائالىيەتكە قاتناشقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم جامائەتكە سۆز قىلىپ، مۇنۇلارنى بىلدۈردى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار. ئاۋۋال بۇ پروگراممىمىزدىن رەسمىي ئۆزىمىزنىڭ قۇرۇلتاي، سەككىزىنچى نۆۋەتلىك قۇرۇلتاي ۋەكىللىك پروگراممىمىز ھەققىدە گەپ قىلىشتىن ئىلگىرى، بىزنىڭ تۇرغۇنجان ھاجىم دەپ ئۆتكەندىكىدەك، بۈگۈن شەرقىي تۈركىستان يېقىنقى زامان تارىخىدىكى قانلىق پاجىئەلىك بىر كۈن. يەنى ئەزىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ يەكەن ناھىيەسىدە يۈز بەرگەن قىرغىنچىلىقنىڭ 10-يىلى. نەق بۈگۈن، مۇشۇ كۈندە، رامىزاننىڭ ئاخىرقى كۈنلىرى، قادىر كېچىلىرى، خانىملار، بالىلار بىر يەرگە يىغىلىپ، ئىبادەت، تۈنەش پائالىيىتىنى قىلىۋاتقان ۋاقتىمىزدا خىتاي ساقچىلىرى كېلىپ، تۇتۇپ كەتكەن. ۋە بۇنىڭغا قارشىلىق بىلدۈرگەن ۋاقتىدا شۇ يەردە نۇرغۇنلىغان ئانىلىرىمىزنى، ھەدە-سىڭىللىرىمىزنى ئېتىپ تاشلىغان. بۇنىڭغا قارشى بۇ ئائىلە ئەزالىرى، ياشلار، ئەرلەر بۇ ئۆلۈكلەرنى، جانازىلەرنى كۆتۈرۈپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋە ساقچىخانىنىڭ ئالدىغا بېرىپ، بۇنىڭ جازاسىنى، بۇنىڭ سەۋەبىنى سوراپ نامايىش قىلىدۇ. ئەمما خىتاي ھۆكۈمىتى ۋەھشىيلەرچە بۇ نامايىشقا قاتناشقان ئىنسانلارنى ئېتىپ تاشلايدۇ. يالغۇز بۇ ئېلىقىش-چۇخۇدا ئەمەس، شۇنى باشقا رايونلارغىچە، يېزىلارغىچە نامايىشلار بولىدۇ. بۇنى كېڭىيىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن باشكەنت، يېزىلىرىدا بولسۇن، ھەممىسىنى قامال قىلىپ، ئايروپىلانلار بىلەن، تانكىلار بىلەن ناھايىتى ئېغىر قورال-ياراغلارنى ئىشلىتىپ، ئىنسانلىرىمىزنى ئۇ يەردە قىرىپ تاشلايدۇ. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ ئېلان قىلغان سانلىق مەلۇماتىدا 59 مىللىي بۆلگۈنچىنى ئېتىپ ئۆلتۈردۇق دەيدۇ. 59. ۋە 37 خەلق ئۆلدى دەيدۇ. بۇنىڭ ئىچىدە ئىككىسىنى ئۇيغۇر دەيدۇ، 34نى خىتاي دەپ ئېلان قىلىپ، توپلام 96 ئادەمنىڭ ئۆلگەنلىكىنى شىنخۇا ئاگېنتلىقى ئېلان قىلىدۇ. ئەمما شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قانچە كۈندىن كېيىن خوڭكوڭدا، مەركىزى خوڭكوڭدا بولغان ئالما كۈندىلىك خەۋەرلەر گېزىتىنىڭ مۇخبىرى يەكەنگە بېرىپ بەرگەن مەلۇماتى بار. بۇ يەردە ئۆلگەن ئادەمنىڭ 3000 بىلەن 5000 ئوتتۇرىسىدا بولغانلىقىنى خەۋەر قىلىدۇ. كېيىن ئەركىن ئاسىيا رادىيو ئىستانسىسىمۇ بۇنى خەۋەر قىلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابابەكرى دەيدىغان بىر قېرىندىشىمىز سوتسىيال مېدىيالاردا بۈگۈنمۇ كەڭ تارقىتىلدى، كۆرگەن بولساڭلار. ئابابەكرى دەيدىغان بىر قېرىندىشىمىز شۇ يەردە بولۇۋاتقان ھادىسىلەرنى، ئۇ ۋاقىتلاردا بىراز سوتسىيال مېدىيالاردا خەۋەرلەرنى قىلىش ئىمكانىيىتى بارتتى. ئۇنى ئېلان قىلىدۇ. ۋەزىيەتلەر ھەققىدە ئۇچۇرلارنى چەت ئەللەرگە يوللايدۇ. بىز دۇنيا قۇرۇلتىيىمۇ شۇنىڭدىن مەلۇمات ئالىمىز. ئەڭ ئاخىرىدا بۇنى يالغان خەۋەر تارقاتقان، پىتنە-پاسات تارقاتقان دېگەن نەرسە بىلەن تۇتقۇن قىلىپ، مەڭگۈلۈك تۈرمە جازاسىغا بېرىدۇ. كېيىنكى ۋاقىتلاردا ئېتىۋەتتى دېگەن خەۋەرمۇ بار. مەن، خەۋەر ئېلىش ئىمكانىيىتىمىز يوق. ھەتتا شۇ ۋاقتىدىكى ئېلىشقۇدىكى يېزا كادىرلىرىدىن غۇلام توختى، ئابدۇغېنى تۇردى دېگەنلەر، بىز يېزا كادىرى، بىز بۇلار بىلەن ئالاقىمىز يوق دېسىمۇ، خىتاي ساقچىلىرى ئۇنى ئاڭلىماي، ھەتتا شۇلارنىمۇ ئېتىۋېتىدۇ. بۇ مەتبۇئاتلارغا چىقىدۇ. دېمەك، 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنىسى ۋەتىنىمىزدە بەرگەن ئۈرۈمچى قانلىق قىرغىنچىلىقىدىن كېيىن، ئارىدىن 5 يىل ئۆتكەندىن كېيىن، يەكەندە يۈز بەرگەن ناھايىتى چوڭ بىر قىرغىنچىلىق. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدا دىققىتىڭلارغا كۈندىلىك خەۋەرلەر پروگراممىمىزنىڭ تەپسىلاتىنى سۇندۇق. كېيىنكى قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئىستانسىمىزنىڭ يۇتۇب قانىلىغا ئەزا بولۇشنى ئۇنتۇماڭ. خەير خوش.